بسم الله الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته عندما سنبتاتشوها الجوج تمرت استغنوا عدل زاري أدي سنقدي جيلاتشوك أربيالو تكتاتلو أتمت أعطي الله يبارك أتمت أعطي الخير زي ادفع الصدقة تتخبانا وكتمتت بكرنا الخير فينا الخير فينا يا أمتنا بينا ارسم بسم بريشة ايدي ارسم كلب بألوان دنيا فرحة بعيدة بقلك منك فرحة الخير فينا الخير فينا يا أمتنا بينا أتمت أعطي الله يبارك أتمت أعطي الخير زي ادفع الصدقة تتخبانا وقت ما يبكرني ከልጆች ዓለም ስሜን ወራው ሲባላላ አራተኛ ክፍል ላይ የዛሬ እንግዳችንን ተከታተሉ። በድምጽሽ ማሻአላህ ብያለሁ። ለወደፊት ምን ልትሰሪበት አስበሻል? ለልጆች አንድ ፕሮግራም ብትላላችሁ ደስ ይለኛል። እሺ ነዋራ ስምሽ ዜግነቱ ምንድነው እና ትርጉሙስ ምንድነው ማለት ነው? ነዋራ ማለት ብርሃን ነው። ዜግነቱ ደግሞ አረብ ጥሩ ለሁለት ወንድ ልጆችና ለሁለት ሴት ልጆች ስም አውጪ ብትባይ ማን ትለሽ ታውጪላችኋለሽ? አንዱ ኢብራሂም ደግሞ ነብዩ ኢብራሂም ስለሆነ ደስ ነው። ሁለተኛ ደግሞ መሐመድ ደግሞ የኛ ነብይ ስለሆኑ ደዛ አጣው። ለሴቶች አንዷ ሩቅያ ዘይነብ። እንዴት ነው ወላጆች ስሞቹ አሪፍ ናቸው አይደል? እንዴ ለወደፊት መሆን የምትፈልጊው ምንድነው? የወደፊት ምኞቴ እንትን ዶክተር። ለምን ነው ዶክተር ነው የመረጥሽው? ሰውን ለማከም አላህ ያሳካልሽ። እኔም እናቴን በጣም ወዳታለሁ። ስለዚህ አንድ እናት ነሽደው ትይልኝ። እሺ الله يا عيني ماما علينا تعطيني فينا وبتربينا هذا بيفرق وهذا بيشاهر هي بتتعب تعطيني فينا ماما حبيبتي بالدوامة شغل وطبخة تتعب ياما انت عيبها ولا ثقيل وهي تقول عنا حلوين اشي جالي اشي طفى اشي قالي ماما حياتي في حالة حب وطيب ولطفك شامة حنغلبها وتنسى قلبها أبيض عني ما يأسى إشي جالي إشي طفى إشي قالي لو تعبناها تقول عادي عمري فداكم انتو ولادي ماما شالتنا وقلبها أحمى عشنا بحضنها أحلى لما إشي جالي إشي طفى إشي قالي الله يا عيني ماما علينا تعطيني فينا وبتربينا هذا بيصرف وهذا بيشاغل هي بتتعب تعطيني فينا አንድ ቶሎ የሚመለስ ጥያቄ ልጠይቅሽ እውነት ወይም ሐሰት? ወንድሽ ሴት ወንድ ነኝ አለች እና ሂሳብ ደግሞ ልጠይቅሽ አንቺ ደምራንድ ሁለት ነው መሰለችው። በእረፍት ሰዓትሽ ምን መስራት ትፈልጊያለሽ? ቁርአን አቀራለሁ። ሌላ ቋንቋለሁ አጠናለሁ። እናቴን አግዛለሁ። እንትን አጠናለሁ። ነዋራ አንዴ ለሶስተኛ ጊዜ እናቴን ስለምታት ለሶስተኛ ጊዜ ነሽዳውን በይልኝ። አይ ሌላ ነሽዳ አለ። እሺ በይ።
بقرآني وإيماني وتكبيرات إخواني أهذ الكافر الجاني بقرآني وأحمي منه أوطان بقرآني عواطفنا براكين تثور وما لها حين ويسكي عزمنا الدين بقرآني إلى العلياء والشام بقرآني عواطفنا براكين تثور وما حاحين ويسكي عزمنا الدين بقرآني إلى العلياء والشام بقرآني لنا بمحمد مثل وبالأصحاب نتصل سنفعل مثل ما فعلوا بقرآني ببدر اليوم فرقان بقرآني لما مسكنا እንግዲህ ልጆች ፕሮግራማችን ይሄንን ይመስል ነበር። በቀጣይ ሳምንት በአዲሱ ቀን አዲስ እንግዳ ይዤላችሁ ቀርባለሁ። እስከዛው ፕሮግራሙን ስመራ የነበርኩት እኔ አፍናናስን ነበርኩኝ። በቀጣይ ሳምንት እስከ ሳምንት አሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። ቻው ቻው ልጆች።